سنڌ واسيو السلام عليڪم جيئي سنڌ. سنڌو ندي جيڪا هزارين سالن کان وٺي وهندي پئي اچي اسان جي وڏن اسان کي وهندي ڏني ان تي ڌاڙو لڳي پيو ان جو سودو ٿيو آ جيڪو آصف زرداري ۽ پاڪستان پيپلز پارٽي پنهنجي اقتدار ۽ احتساب کان بچڻ جي عيوض سنڌو درياء جو سودو ڪيو ۽ سنڌو درياء جو اڌ کان وڌيڪ پاڻي سودو ڪري ۽ چولستان ۽ گريٽر ٿل ڪئنال ٺهي پيو جنهن سان ابتدائي طور تي 36 لک ايڪڙ بهاول نگر ۽ ان جي آس پاس آباد ڪيا ويندا جنهن ۾ سول ملٽري بيوروڪريسي ان جي زمين جي مالڪ آهي. هاڻي اها ڪمپني سرڪار اهو سنڌ سان ظلم ڪري رهي آهي. ان جي خلاف ڪو به سنڌ جو بااثر M P A, M N A ۽ senator ماٺ ڪري ويٺا آهن، صرف اقتدار جي بک ۾ ڪو به قدم کڻڻ لاء تيار ناهن. اچو ته گڏجي پنهنجي سنڌو نديء جي خلاف ٿيل ان فيصلي کي روڪيون ۽ ان جو هڪڙو ئي واحد حل آ سنڌ جو عوام نڪري اچي پنهنجي راء جو اظهار اتحاد جي پليٽ فارم تان سنڌو درياء بچايو ڪميٽي جي پليٽ فارم تان ارڙهين ۽ اوڻهين تاريخ تي رابطا مهم ڪراچيء کان وٺي ٺٽي تائين ۽ پوء ٺٽي کان وٺي بدين تائين عوامي رابطا مهم ڪريون پيا، جيڪي قومي غيرت رکن ٿا ۽ ضمير جو آواز اهو سمجهن ٿا ته سنڌو درياء بچڻ گهرجي، اچو اسان جو ساٿ ڏيو، اچي ان ۾ شريڪ ٿيو، جيئن طاقتور نموني سان سنڌ جي درياء کي بچايون، پاڪستان جي حڪمرانن کي ۽ سڄي دنيا کي ٻڌايون ته اسان جي هزارين سالن کان وهندڙ صديء جو اسان جا ديسي دلال ۽ ملڪ جا حڪمران زوريء ڦرين پيا، ان ڪري اچو ته سنڌ بچايون، اچو اسان سان گڏ ساٿ ڏيو. ميري پهچان وقت ڪي بات ڪو سبسڪرائب ڪرين اور ڪمينٽ ڪرين.